المفعول لأجله أشير جرة باب المفعول لأجله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وبه نستعين على أمور الدنيا والدين، وصلى اللهم وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وبعد. السلام عليكم ورحمة الله وبركاته أيها المسلمون والمسلمات. إن شاء الله كتابك كينيا معلم العراب هنا باب المفعول لأجل رجل. باب إسا هجتما تئ إساف جج وان هجتما تئ إساف جج وان توكو كوهيب جج هجتمو جريتشو. طيب nama tokko nyaata yeroo dalayduuf maal jetta? Nyaata dhiyeessitee fi siif jecha dalagee maal jetta? Siif jecha dalagee jettaan jechuudha. Siif jecha dalagee jettaan. Siif jecha dalageen sun maalidha? Mafcuulun li ajli akkas jedhama. Mafcuulun li ajli jedhama. Tamaam. Baabul mafcuul li ajlihi, baaba isa hojjetamaa ta'eetti. Li ajli jechuun isaaf jecha, waan saniif jecha waan dalagamaa ta'e. هو الاسم المنصوب إن اسمي نسبي قدما ta'e. الذي يذكر إني سنو كدبتم بيانا إفساف jecha كدبتم لسبب سببا وقوع أرجمينس الفعل وجيدا، سببا أرجمينس وجيداتيف jecha كدبتم jechuudha. مفعول لأجل وجود أن maqaa tokko kan nasbii godhamaa ta'e inni sunuu yudhkaru ka dubbatamu bayaanan ibsaaf jecha lisababi sababaa wuquu'i argamiinsa alficli fi'iliitiif jecha, waan fi'iliin argamaa ta'eef jecha jechuudha. وذلك نحو قولك sun fakkaataa jecha keetiiti. قام زيد، زيد dhaabate. Hojiin dhaabbatiinsa zaydii kun maaliif argame? Qaama fi'iliidha. Zaydun faa'ila. Hojiin dhaabbatiinsa zaydii maaf argame yoo jenne, ijlaalan guddisuudhaaf jecha, li amrin amrii kana guddisuudhaaf jecha, waan biraatiif miti jechuudha. قام فعل ماض مبني على الفتح لا محل من الإعراب. زيد فاعل مرفوع وعلامة رفعه ضمة Ustaaz, sagaleen dhaabbate. طيب وقصدتك سي كان برباديت جرا. بسم الله جيتو جرا صار. Amma ابتغاء معروفك ها أجلام. Amma qaceela jira. وقصدتك سيامليت جرا ابتغاء معروفك، toltuu kee barbaaduuf jecha. Macruuf jechuun waan beekamaa ta'e jechuudha. Waan jaalala rabbiitiin beekame, toltuu waan gaarii jechuudha. San barbaaduudhaaf jecha. Saniif si hamilee sitti dhufutti jira jechuudha. Ibtigaan kun amma mansuubun, inni kun nasbii godhamaadha. Maaliidhaaf jecha? Mafcuul jilii waan ta'e jiruuf jecha jechuudha. قصدتك ابتغاء معروفك، قصدت فعل وفاعل والكاف ضمير المخاطب، مفعول به منصوب وعلامة نصبه يعني والكاف ضمير المخاطب مفعول به مبني على الفتح جنان في محل النصب. ابتغاء مفعول لأجل منصوب وعلامة نصبه فتحة ظاهرة في آخره. ابتغاء مضاف، معروف مضاف إليه مجرور وعلامة جره كسرة ظاهرة في آخره. معروف مضاف والكاف ضمير المخاطب مضاف إليه مبني على الفتح في محل جر جنان. طيب أكن مفعول لأجله يروجأن أكن أفان أرومتس في دودان ديسا مفعول لأجله يرونجي guyyaa har'aa si barbaadeetiin jira. Maaliif? Akkasi waliin taa'uuf jecha. Jecha jechuu kanatu mafcuulun liajli jedhama. Tayyib hirribaa ka'eetiin jira. Akka dukkaa yookaan suuqa banuuf jecha. Mafcuulun liajli mansuub. Laafaadha. مفعول معه جرى أمس. Baabul maf'uul ma'ahu. Ka isaa wajji hojjetamaa ta'e jechuudha. Maf'uul ma'ahu jira. Ka wajji hojjetamaa ta'e. Huwa al-ismu al-mansuubu. Inni sun ismi nasbii godhamaa ta'e. Alladhi inni sanuu yuzkaru ka dubbatamu libayaani ibsa man fucila nama dalagameetiif ma'ahu isa waliin alficlu hujiin. Libayaani ibsa man fucila nama dalagameessaniif ma'ahu isa waliin alficlu hujiin. Nama tokko ka hujiin isa wajjin dalagame ibsa jechuu. Ibsa nama hujiin isa wajjin dalagameetiif jecha isa dubbatamaa ta'e jedhe. Naxwu qawlika sun fakkaataa jecha keetiiti. Ja'a al-amiiru. Amiirri dhufe. Wal jeysha waraana waliin jetta. Waliin. Dhufiinsi kuni ka amiiraa callaa miti. Dhufiinsa kana amiira waliin waraanatu dalage. Wastawa al-maa'u bishaan ol ta'e. Wal khashabata muka waliin. Fakkeenya lama qofa nuuf godhe. Maf'uulun ma'ahu. Inni gaa jechuu sanii achi. Kanumarratti laallattee waan sitti dhufe haasawa akkanaatirraa itti fufuu dandeessa jechuudha. جاء الأمير والجيش وجن جاء فعل ماض مبني على الفتح لا محل له من الإعراب. الأمير فاعل مرفوع وعلامة رفعه ضمة ظاهرة في آخره. والجيش الواو واو المعية واو واو والجمة ولين جتشو كنتو. الجيش مفعول معه جنان منصوب وعلامة نصبه فتحة ظاهرة في آخره. استوى الماء والخشبة. استوى فعل ماض مبني على فتحة مقدرة على الألف منع من ظهورها التعذر. الماء فاعل مرفوع وعلامة رفعه ضمة ظاهرة في آخره. خشبة الواو المعية الخشبة مفعول معه منصوب وعلامة نصبه فتحة ظاهرة في آخره. طيب لا فرج. سرت والطريقة فأجت. سرت ديمه والطريقة karaaleen deeme jechuu dandeessaa? Laa. Waxxariiqa karaa waliin jechuu. Karuma qabadhee jechuu ta'a. Sirtu waxxariiqa karaa qabadheetiin deeme. Karaa wajjin jechuun karaa qabadheetiin deeme. Sirtu waxxariiqa. طيب مفعول معه منصوبة رفعته. واوي مال جنان واو المعية جنان جتشو. واو المعية. استوى الماء والخشبة. استوى فعل ماض مبني على فتحة مقدرة على الألف منع من ظهورها التعذر. الماء فاعل مرفوع وعلامة رفعه ضمة ظاهرة في آخره. والخشبة الواو واو المعية. الخشبة مفعول معه منصوب وعلامة نصبه فتحة ظاهرة في آخره. وأما خبر كان وأخواتها واسم إن وأخواتها فقد تقدم ذكرهما في المرفوعات، وكذلك التوابع فقد تقدمت هناك. وأما خبر كان خبر كان وأخواتها كأبليان كانت اللين، واسم إن اسم إناتي وأخواتها كأبليان إناتيس فقد تقدم دبريجر ذكر ما إسال لمن سندبتون في المرفوعات والرفع قدامات كيست اسم رفع قدامات كيست. وكذلك كسم التوابع جل ديمتو لين جل ديمتون جتشورا دبتم تيجت دبرتي جرت جل ديمتو توابع تجنسا نيادة تنسها سفت موصوفة جل ديما واني شافمي واني رجعه مسنجل ديما. وللمعطوف حكم المعطوف عليه كجانسا. طيب توابع فقد تقدمت هناك كيس دبر تجرت. خبر كان منصوبة يتروف وكان الله غفورا. أخواني اسم إن منصوبة يجرى إن الله غفور. طيب، منصوبة رفا سنة دبريج. مناسبة يوكا وان بكتنا والقبة إن قبو مفعول معه دبته نسبي تأو إساق فبماله مفعول معه وأول الرأو إن قبو جنة والله أعلم. باب المخفوضات من الأسماء. بابوان كسرى قدامات إتي مقوترة مقرة وهجمت كسرى قدام مقرة ومقتو وميقتو كسرى قدام. المخفوضات ثلاثة أنواع. وأن كسرى قدام قصصي مخفوض بالحرف حرفي الآن ككسرى قدام. مخفوض بالإضافة كس إنسان ككسرى قدام. وتابع للمخفوض إسا إركفمات تأجلا كديمات إسا إركفمات تأجلا كديمات. فأما المخفوض بالحرف إني أسر حرفي الآن كسرى قدامات فهو إنس ما يخفض بمن كمن من إدان كسرى قدام. ذهبت من البيت بيت من إدان كسرى قدام. وإلا ذهبت إلى البيت بيت إلى سنين كسرى قدام. وعن خرجت عن البيت خرجت وعن رويت عن عائشة رويت عن أبي هريرة رويت عن ابن عباس ما كزايران سني قالوا والرجل ريق يبلجتشو عن ابن عباس عن النبي صلى الله عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته دكتور. الو. السلام عليكم. طيب رويت كراك بابا يجونا رميت السهم عن القوس طيب وعلى الله قصد السبيل ومنها جائر. وعلى الله قصد السبيل ومنها جائر. تمام. وفي أستاذ سجلنت كشا جبوه. دون يوم. يا أما. لا يا ماما هي. اللهم يسر باب المخفوضات من الأسماء بابا وان خسرا قدامات إيتي مقول الره. طيب المخفوضات إن كسرا قدامات ثلاثة أنواع قصصدي. مخفوض بالحرف كحرف أن كسرا قدامات ومخفوض بالإضافة المخفوض وان كسرا قدامات جل. فأما المخفوض إن كسرا قدامات بالحرف حرف دان فهو يخفض إن سوان كسرا قدام بمن من دان وإلى إلى دان وعن عن دان وعلى على دان وفي في ورب ربان والباء باء والكاف كاف واللام لام وان كان هندان كسرا قدام جچو. Bimin kharajtu min albayt, wa ila kharajtu ila albayt, wa an kharajtu an albayt, wa ala allahi qasdu sabil, wa fi ra'aytu fi nnaasi, wa rubba zaydin, rubba rajulin karimin, والباء بالله والله، والكاف ليلى كالبدر، واللام الحمد لله. Jarrii gootee fidee jechuudha waan isii fuuldura nasbii gootee fidde. وحروف القسم, harfoolee kakuudhaa. وهي, harfiin kakuudhaa sun, harfiin kakuudhaa, وهي السين الواو واو، والله، والباء باي، بالله، والتاء تاء، الله، وبواو رب، واو رب أمس، واو رب رجعا، وبواو رب، وليل كموج البحر أرخى سدوله. وليل, واو رب jechuun واو رب irraa bikka jechuudha. وليل كموج البحر yoo jedhe, fakkeenyaaf رب ليل كموج البحر jechuudha. رب ليل, واو رب irraa bikka buutu kisraa gootee fide jechuudha. وليل كموج البحر أرخى سدوله. وبمذ, muziidhaan ammas, muz warra waa kisraa godhurraa jechuudha. ما رأيت محمدا مذ يوم الجمعة، مذ يوم الجمعة، يوم sun kisraa ta'e. ومنذ, ammallee منذ. ما رأيت محمدا منذ يوم الجمعة jechuu dandeenya jechuudha. منذ يوم الجمعة فهو kisraa godhurraa. وأما ما يخفض, wanni ammoo kisraa godhamu, بالإضافة hirkisuudhaan, takka takkaan mufassir abbaan kitaabaatu, فنحو قولك, sun fakkaataa jecha keetiiti. غلام زيد, غلام مضاف، زيد مضاف إليه. زيدii kana maaltu kisraa godhe yoo jenne, غلام kana. غلام مضاف، زيد مضاف إليه، مضاف إليه waan ta'eef jecha kisraa ta'a jechuudha. وهو على قسمين, qooda lamarratti tahaadha. Wanni idaafaadhaan erkatiinsaan kisraa ta'u kun qooda lama inni. ما يقدر باللام, waan laam itti qaddaramutu jira. وما يقدر بمن, ka miniin itti qaddaramutu jira. وهو على قسمين jenne, qooda lamarra jira. Maaliin? ما يخفض بالإضافة, إضافة kisraa godha. الذي يقدر Ustaaz, sagaleen qote har'a sagaleen yookaan itti niyyatamu. Connection laafaa fakkaata. Hin dhagamu. Amma deebi'ayya. Tole amma. وأما ما يخفض, wanni kisraa godhamu, بالإضافة hirkisuudhaan, فنحو قولك, fakkaataa jecha keetiiti. غلام زيد, mucaa زيد yogguu jennu, غلام مضاف، زيد مضاف إليه. وهو على قسمين, inni kun qooda lamarratti tahaadha. ما يقدر باللام, ka laam itti qaddaramu, وما يقدر بمن, ka miniin itti qaddaramu. فالذي يقدر باللام, ka laam itti qaddaramu, نحو, fakkaataa غلام زيد jechuudhaati. غلام مضاف، زيد مضاف إليه. غلام مضاف، غلام زيد، هذا غلام زيد jenna jechuudha. هذا تقدر هذا مبتدا غلام كبرى زيد غلام مضاف جنان زيد مضاف إليه. والذي يقدر بمن إن من تقدرمت نحو فكينيا ثوب خز جتشورات وجو خز هريرة وجو هريرة وجو جنة تهريرة تاتمو تهريرة دلقمت تهريرة تاتي يو جنو gaafsan laamtutti seena. Tahriira irraa taate hogguu jennu ammoo minutti itti seena. Lameen kanarraa kamiif tolti? Tahriira irraa dalagamte jechuun tolti. Sawbu khazin sawbu min khazin jechuu asliin isaa waccuu hariira irraa dalagamte. Baabu saajin balbala saajin waddeessa balbala waddeessa balballi kun waddeessa irraa dalagame jechuudha. وخاتم حديد والذي يقدر بمن له صوب خز وباب سوج ساج وخاتم حديد. بل مال راد لقمه وديس راد لقمه وخاتم حديد. أما اللي أمرتي سبيل الرتات أمرتي حديد سبيلا فسبيل الراد لقمه تيجو كنون دينو من يتقدر. Sagalee kutee ammas ustaaz sagalee qaqqabee ammallee arraan tana. Ammas kutee? Ammas kutee rabbi laafisa. Yaas marti. Deebii amman tana. Ana biraa ta'us hin beekne garuu. Ayyee. Tolee jira amma. فالذي يقدر باللام إن لم يتقدر نحو غلام زيد. كمين اللي تقدرمو أكم دبنا دبر سنسني وهو على نعم درد من غلام زيد وهو على قسمين إضافان كن وأن إضافات أن كسرات كن جنان ما يخفض بالإضافة وأن إضافات أن تركس أن كسرات وعلى قسمين قد مرة هذا ما يقدر باللام تكون كلام تقدرم وما يقدر بمن تكون من تقدرم. فالذي يقدر إني قدرمو باللام كلام تقدرمو نحو فكين غلام زيد ججو كان يرد برنسيا غلام زيد ججان غلام لزيد ججو لام تقدرم غلام زيد نقول جنة من إني قدرم تزيد غربا زيد الراتة ججو زونتين غربا زيد يفتح إذا الله هيساجد جرمي كلام ججو. والذي يقدر من إن من اللي تقدرمت نحو فكين صوب خز صوب من خز ججو وجو حرير الرتي وباب ساجن وباب من ساجن ججو ولا ود سرة تلفم وخاتم حديد وخاتم من حديد ججو أمرتي سبيل الرا دلق ما ججو. طيب فالذي يقدر بالله نحو غلام زيد غلام لي زيد جتو ليست لام تدفع جتو ولما قالت وان إضافات عن كسرى قدامو معنا لمرة تجرى سجلين كمان تمس يوكا منو تتنية تما جتو أيه Arra connection nu cin kun jira. باب خز، باب من خز. Ustaaz, ammas dhagahuutti hin jirru guutumatu. Amma dhagamu? Amma dhagahameen isaa xiqqoo garuu sagaleen qulqullina bareedaa hin qabdu. Amma inshallah ni dhagama.